السلام عليڪم ڊيئر ويورس اسان جي چينل تي خوش آمديد ته ڪافي ڪينڊيڊيٽس پڇي رهيا هيا ته يونيورسٽي آف سنڌ جي ايڊميشن ڊيٽ ايڪسٽينڊ ٿيندي يا نه ته انهن جي لاء آگاهي آهي ته يونيورسٽي آف سنڌ طرفان نوٽيفڪيشن جاري ڪيو ويو آهي جنهن ۾ ٻڌايو ويو آهي ته يونيورسٽي آف سنڌ جي bachelor degree programme ۽ B S third year master degree programme جي ايڊميشن جي ڊيٽ ايڪسٽينڊ ڪئي وئي آهي هاڻ توهان ايڊميشن جي لاء آن لائن اپلائي ڪري سگهو ٿا ايڪيهه نو 2024 تائين ايڪيهه سيپٽمبر 2024 تائين جن به ڪينڊيڊيٽس اڃا ايڊميشن جي لاء اپلائي نه ڪيو آهي ته انهن جي لاء خوشخبري آهي ته يونيورسٽي آف سنڌ طرفان ايڊميشن جي ڊيٽ ايڪسٽينڊ ڪئي وئي آهي ۽ هاڻ توهان B S third year ۽ bachelor degree programme جي ايڊميشن جي لاء ايڪيهه سيپٽمبر 2024 تائين اپلائي ڪري سگهو ٿا. اميد ٿا ڪيون توهان کي انفارميشن ملي وئي هوندي يونيورسٽي آف سنڌ طرفان ايڊميشن جي ڊيٽ ايڪسٽينڊ ڪئي وئي آهي مزيد اهڙن انفارميٽو وڊيوز جي لاء اسان جي چينل کي لائڪ ڪيو سبسڪرائب ڪيو ته جيئن اسان جي ايندڙ هر نئين وڊيو اوهان تائين پهچي سگهي الله حافظ.